باعث افتخار فرهنگ تاجیک است، باعث افتخار تئاتر تاجیک است که چنین یک شخصیت برازنده و فرهیخته محبوبیت 100 ساله ها را پیدا کرد. این شخصیت یگان لحظه وقتی خالی ندارد. وقت و ساعت شب روز برای آنها به‌حدود است. هنری ناتکراری داشتند که در یک لحظه الکی با یک نگاه در دل و دیده مخلصانش جا میشد. اون سیماهایی که، صورتهایی که، آبرزهایی که آفریدند و صحنه‌هایی که ایجاد کردند همیشه همراه ما خواهد بود. یکی از هنرمندان خیلی و خیلی دوست داشته خلقم بود. این آفتاب است در صنعت ما. وای هر خد به همتا بود. تشکر شما ده. ای انگای خواهری من چه هنر دارم. اینا استای برق هستم. سن تکنیکر هم میفهمم. اینا استای مبلم هستم. واقعا تنها علاوالدین عبداللهیف بود که از عهده نقش‌های گوناگون به خوبی میبرآمد. چی در نقش زن، چی در نقش خواهر، چی در نقش مادر، خاصه نقش‌های گوناگون را با یک مهارت بلند در صحنه اجرا میکرد. از این خاطر در دل و دیده مردم صنعتش ابداً جا گرفته است و همیشه محبوب همگان خواهد ماند. هاش نداریم یک کارا که دیگه من بود که استو جونکن. چرا نه؟ بدیده ما اینجا میگوییم که صنعتش، هنرش، سخنش، نگاهش، تبسم‌های صمیمیش برازنده بود. در کسبیتش، شخصیتش، خصلتش، استعدادش تمام مردم تاجیک احسن میگویند و آفرین میخوانند، زیرا او واقعا شاهی خنده تاجیک است. با مرا تعلق دارم. اوه قو رشیده ایرم. فهمیدم. یک ساعت ما گفت دادیم. شما گوش کردید. نکنه شما گفت دارید ما گوش کردیم. ببینید هر یک صحنه‌ای که علاوالدین از روزگار ما، از جامعه ما، از گفتگوزار بین اقلیت‌های ملی روی صحنه آورد، همه قریب که از یاد میدونند، اقتباس میارند، در وقت معاشرت استفاده میبرند. کلمه و عباره هایی که شادروان علاوالدین عبداللهیف در صحنه‌هاش استفاده برده است، امروز در نشست ها با بسیار صنعت خاص علاوالدین مورد استفاده قرار گرفتند و همچنین در شکل دیسک، در شکل الکترونی این الکی پهن شده است. همه مخلصای علاوالدین، من گمان میکنم که نبود شخصی که علاوالدین رو دوست ندارد. از خورد تا بزرگ همه اعتراف کرده بودند و هر وقتی که روی افیر تلویزیون صحنه های علاوالدین، شوخی علاوالدین پیدا میشد، با یک اخلاصمندی، با ذوق و شوق بسیار خاص تماشا میکردند. من در چی حیران میشدم که او اینقدر با صبر، بالای اینقدر سراسیمگی و چیز، اینقدر باز با صبر و با تمکین بود. یعنی که همین زن لباسش پوشیدن و اون رنگ و بار دادن و اون گفت همین چه و همه اینم با وقت طلب میکرد و صبر و تحمل و یعنی که یک توجه طلب میکرد که یعنی موفق شود با اون نقشی که در نیت دارد، در نقشه دارد. و اینقدر با ذوق اینو بازی میکرد، اینقدر با شوق بازی میکرد. دوست میدارم، شما رو دوست میدارم. در حقیقت من میخوام یک گپ زنم لیکن میترسم که خفه میشوی. نه خفه نمیشم. گپ زنی. نه گپ نمیزنم، خفه میشوی. نه بخیل باشد، من خفه نمیشم. اگر در حقیقت آینده من برای شما اینقدر مهم باشد، مرا با همون همسیفتون، رفیقتون خیرس شناس کنین. من همیشه میگفتم علاوالدین این آفتاب است در صنعت ما. برای چی من این چیز رو میگفتم؟ برای اون که آفتاب این گرمی میتید، زیبایی میتید، تمام طبیعت رو
بیدار میکند. انمین علاءالدین همه خیل بود. وای با صنعت خود اینقدر خدمت زیاد برای همین صنعت فرهنگ ما کرده است و با این انمین مهنت خودش با زحمت خودش تمام اون چیزی که به دست آورد این با همون مهنت خودش می باشد. علاءالدین نه تنها هنرمندی بودند که تنها نوشته ها را می توانستند در بازیشان، گفتگویشان، صحبتشان، چهرهشان نشان دهند، بلکه خودشان نیز می آفریدند و این البته استعداد از دو جهت، همون را اجرا کردن و همون را آفریدن که نه به هر کس میسر می شود. ما البته بعضی نویسنده های خیلی ظرافتگو داشتیم اما اونها مثلا در صحنه اونها اجرا کردن نمی توانستند. علاءالدین از شخصی بود که هم خودش ایجاد میکرد و هم میتوانست از آن دیگران را به درجه اعلا اجرا کند. واقعا با این استعداد نادرش یک جهت فرهنگ ما را خیلی غنی ساخت. اینه بگی که بچه که بگیم کتی کلون و نبیرون نصیب تان کنه بگی که اینه بگی. تشکر پدر. تشکر. خوش انکه بگو که منظورم یا خود دوری. منظورم؟ نفهمیدم. منظورم یا خود دوری. منظورم پدر. خیلی نصیب تان کنک پروردگارک. خب زورم بگو خیلی شرط خودی 3 باره کو بگو که یک بار دیگه که بمی دلم قرار بگیره که مزورم یا تو دوری. شما زور هستید پدر جان. با حال 2 بار گفتی که مزورم کو. وقتی که من میگفتم زورم اون لحظه دستان شما در روی کتفان من بودند و من از آن نیرو میگرفتم. شما قوت دلی من هستید. اما وقتی شما دستایتان را از روی کتفانم برداشتید از زوری من نشانی نماند. آخر من به شما هیچم پدر جان. هی داری بچه صدقه نصیبت کنه نصیبت کنه. آفرین. аловдин абдуллоев 15 майи соли 1965 дар шаҳри қурғонтепа ба дунё омадааст. соли 1989 донишкадаи давлатии фарҳанг ва санъати тоҷикистон ба номи мирзо турсунзодаро хатм карда фаъолияташро дар театри мусиқии мазҳакаи шаҳри қурғонтепа шурӯъ намуд ва дар тӯли фаъолияташ ба ҳайси ҳунарпеша ва коргардон чандин намоишномаҳои ҷолиби театриро рӯй кор овардааст. моҷарои имтиҳон, антигона, табиби зӯракӣ, бозиҳои манфиатҷӯёна, ҳилаҳои аҷузкампир, аршин мололан, лаку пак, шаби гирифтани моҳ, давлати сомониён, найрангҳои скапен, масал бугӯ, эзоб аз зумраи намоишномаҳоянд ки номбурда нақши марказӣ бозидааст. علاءالدین وقتی که به دانشکده داخل شد در فاکولته تئاتری به یادم می بیاید که از روزهای اول وی به دیگرها مانند نبود. در جستجوی همتا نداشت. وی هر چی که میکرد برای ما عجایب بود استادان. بعد بسیار شوق بلند داشت در همین ساحه خودش. بسیار شوق بلندی همین اجرا کنندگی داشت. معلوم بود که از این فرزند حتما یک هنرمند خیلی زبردست به وی میرسد. در هر جایی که اگر علاءالدین عبداللهیف پیدا میشد حتما مخلصان او را خیلی با وجد با خرسندی پیشواز میگرفتند. نقش‌هایی را که ما همراه بازی کردیم در نمایشنامه لک و پک، علاءالدین نقش پک رو بازی میکرد، من نقش لک رو بازی میکردم. اگر خطا نکنم این نمایشنامه قریب 200 بار در نمایش داده شده است. این نمایشنامه لک و پک و با این نمایشنامه ما با جمهوری‌های قرغیزستان، قزاقستان، ترکمنستان سفرهای هنری داشتیم. در فستیوال‌هایی که در اونجا شده گذشتن با این نمایشنامه برآمد کرده بودیم و در قزاقستان همراه علاءالدین برای نقش لک و پک
ба ҷоизаи беҳтарин дуэти актёрӣ соҳиб ноил шудем ва хеле хурсандам будем. Хеле ҷустуҷӯ мекард нақшҳояшро, ҳаракат мекард ки хеле самимӣ бароянд, табиӣ бароянд ва ҳамин хел ҳам мешуд. аллакай вақте ки Аловдин ба саҳна мебаромад, оло сухан нагуфта тамошобин қарсак мезаданд. дар бисёр намоишномаҳо мо низ бо ҳамроҳишон яъне ки нақш меофаридем. Дар намоишномаи Скапен ки бори дуюм рӯи саҳна омад, дар намоишномаи Лакопак, дар намоишномаи Арасот. лаҳзае ки дар он саҳнаҳое ки мо бо ҳамроҳишон бозӣ мекардем, ман бисёр метарсидам, бисёр наметонистам ки дар чашмешон нигоҳ кунам. вақте ки дар рӯяшон нигоҳ мекардам, агар дар нақши шоҳзода будам ва ё дар нақши пак будан, ҳамчун як ҳунарманди хеле ҳам касбӣ, ман ҳамин чашмошонро нигоҳ карда наметонистам. нигоҳ мекардам, мара ханда мегирифт. ман наметонистам худам дошта идора карда наметавонистам. ҳам хел нигоҳ мекардан, ҳам хел ба образ медаромадан, ҳамон ҳолата ба мо ҳам хел нишон медодан. ман ҳам хел нигоҳ мекардам, аллакай ман худам агӯ мекардам, чашмама мегирӯзондам аз устод ки ман ҳозир ханда мегирад. санъати актёрӣ ин на танҳо сухангӯӣ аст, вай ҳатто бо либосе ки вай масалан дар ҳамон нақшҳо мепӯшид, мусиқие ки вай дар он ҷо ба навор мегирифт, вақте ки худаш суруд мехонд ва дигар он ки анамун ҳамаи ҳамин лаҳзаҳое ки ҳунарманд дар саҳна иҷро мекунад, барои вай бисёр дили бузург доштан дар кор, таваҷҷӯҳи хеле мукаммал доштан дар кор ва ҳунари албатта вай бисёр бисёр фарроҳ буд ва барои ҳамин ҳам мумкин инқадар Аловиддин Абдуллоевро дӯст медоранд. ман ҳамеша дар куҷое ки набошам, ҳатман вақте ки дар бораи ӯ сухан мегӯянд, ман ифтихор дорам аз ин фарзанд, ман ифтихор дорам аз ин ҳунарманди бисёр асили санъати тоҷик, бисёр меҳнати содиқона барои миллаташ кардааст Аловиддин. дуруст, хизматҳои шоистааш, корҳои наҷибаш боиси ифтихори мост. дар филмҳои бародар, падари моҳтобӣ, туҳмат, чоҳ, қиёми рӯз, шоҳид ва интихоби ман, филмҳои телевизионӣ дар орзуи падар, боғоч, роҳ, оинаи беҷило, фарзандони бегона, қарзи виҷдон, силсилафилми хуррамдиёд ва ғайра низ нақшҳои хотирмон офаридааст. дар бисёр филмҳои ҳуҷҷатӣ ва филмографияҳо ба сифати нақшофару коргардон низ иштирок намудааст. мошин кӯнай гуфта дар сар партофта нашавад. Аловдин Абдуллоев як шакли хеле хуби ҷолиби телевизиониро барои худ кашф кард, дарёфт. ин ҳам аз ҳамон ҳунари волои ӯ аст, аз ҳунари таҷассумгарии ӯ аст. ман ёдам меояд ки дар филми бисёрсериягии Ширин, вақте ки мо дубляж мекардем, Аловдин Абдуллоевро аз сандоркорони филм даъват карда оварданд. мо мешинохтем, медонистем, лекин ба ин дараҷа ҳунари тақлидкории ӯро мо намедонистем. вай дар як филм ба филм аз ҷониби як 10 нафар овоз дод, яъне сухани онҳоро гуфт. дар байни онҳо буданд ҳунармандони нисбатан гӯем ҳирфаӣ буданд, дар кадом театрҳои вилоятӣ кор мекарданд, ё ин ки аз мардуми худи коргар буданд, занҳо буданд, мардҳои деҳқон буданд, чӯпонҳо буданд, чунки филм хеле воқеаҳои зиёдро дар бар мегирифт ва онҳо он хеле ки Аловиддин гуфтанд, онҳо ин хеле намегуфтанд, онҳо хеле оддитар мегуфтанд. вале вақте ки Аловиддин аз номи онҳо сухан мегуфт, дар як филм, дар як лаҳза аз ҷониби ду-се кас овоз медод ва аллакай характер пайдо мешуд. мо ба тамоми сифатҳои инсонии онҳо аҳамият медодем ки пайдо шудааст ва хонаҳо як зарофати хеле аҷоибе пайдо мешуд ки касро ба ханда моил мекард. Аловиддин як ганҷи буд дар санъати театри тоҷик, бисёр ганҷи пурқиммате буд. ман лаҳзаҳоеро ёд дорам ки вақте ки намоишномаро ба сафарҳои ҳунарӣ мебаромадем, вай аллакай анамон
ҳамон маҳале ки мо дар он ҷо намоишномаро пешкаш мекардем худашро барвақт мутобиқ мекард ба ҳамон маҳали ҳамон сафари ҳунаре ки баромадагем ва ҳатто аз худаш ҳамон суханҳо ягон репликае ки мешуд илова мекард ва ба тамошобин тез бурда мерасонд. дар 100 сола имкон медиҳад зиндагии рӯзгор фаъолияти эҷодӣ ки як ҳунарманди ҳирфавӣ хоҳ дар санъати ҳаҷ бошад ё санъати кино бошад ё дигар жанрҳо пайдо шавад ва хушбахтона театри тоҷик махсусан дар жанри ҳаҷ убайдулло раҷабов барои мо ҳадя кард барои театр. баъдан аловдин абдуллоев маҳбубияте ки ин ду ҳунарманд дар театр доранд дар тафаккури ҷомеа доранд муаррифгари санъати театрӣ аст муаррифгари ҳунару истеъдоди худододӣ аст модарзодӣ аст. аловдин абдуллоев дар чанд соли охир ба як сабки бисёр ба худ хос ва зебанда рӯи саҳна омад рӯи эфири телевизион омад ва ҳар касе ки дар кӯча ӯро медид намегуфт ки ҳамон аловдине ки дар саҳнаҳои ҳаҷ дидам ҳамон бошад. бисёр ҷиддӣ буд бисёр меҳрубон буд бисёр дар одоби баланд фарҳанги баланди муошират дошт. аловиддин абдуллоев мисли дарёи нил аст. шумо медонед ки дарёи нил чӣ қадар бузург аст ва барои чӣ ман инро фақат ҳамин ташбеҳ ба аловиддин абдуллоев метиҳам барои он ки он дили бузурге ки аловиддин дошт ман гумон мекунам мисли ҳамин дарё ҳаст. вай дар куҷое ки ҷорӣ мешуд ё пайдо мешуд ҳама ташналабон аз ҳунараш сер мешуданд. ин қадар ба ваҷд меомаданд ин қадар хурсандӣ мекарданд хурсандии онҳо беҳаду канор буд ва ҳар як шохае ки дар санъати театрӣ ҳар як образе ки ӯ офаридааст мисли дарёи нил мебошад. шиносондани мардум ба худи мардум ин вазифаи кулли санъату ҳунар аст кулли телевизион театр ва аз он ҷумла имрӯз бемалол гуфта метавонем ки ҳаҷви хурди телевизионӣ ҳамин мардумро бо мардум шиносондан яке аз самтҳои асосии фаъолияти аловиддин буд ва мо инро дар тамоми нозукиҳояш мебинем. аслан гирем ҳамаи саҳначаҳое ки он шахсият мекарданд ба ман писанд буд хусусан ҳамон саҳначае ки он мегӯянд ку ҳамин дар зиндагиам бошаду хӯрам ба қашак овардагита дар зиндагим ба ному кушта опазу бирён кунен ки якҷоя бо шумо фарзандому мусафедуму набераҳому келином бихӯрем ба ягон бурида ман ба чашм охӣ рӯдом равған бигира ҳузури ҷону кунам охӣ дар ҳақтон дуо кунам баъди мурданам товба кардам навзам билла мурданака иранак қимат қита ба даст баъд дар маъракаом барои меҳмоное ки барои дуо фотиҳа меоянд ҳамин гарсӯзи гармакаку оталаул болибиёфу нахуд бринҷоваи тези сербу чӣ сер қалампур пухта ба тешона то дилшон рӯшан шораву фишоршон мӯътадил. ҳамон саҳнае ки зани генерал ҳамон саҳна барои ман бештар писанд буд. ин шавари ту чӣ корай? Шаварам одами низомӣ генерал. О зани генерал чӣ хорошо садо метия зани генерал генерал. ай дугонаҷон намешавад ки ин барои дугонаи хусруд як таъми хел генерал меофтӣ. охир ман бигӯм ки зани генерал охир мо ай ки ками дугонаи азиз барои зани генерал шудан бояд аз вақти лейтенант буданаш мо муҳаббат
صداقت، نزاکت، متانت و با شیب و فراز زندگی، یعنی پستی و بلندی های حیات نگاه نکرده، پرطاقتانه در برش بودن لازم. همه صحنه‌های علاءالدین برای من مقبول بود زیرا وی یک هنرپیشه اصیل بود. همه وقت خود در طریق تلویزیون خود طریق شبکه‌های اجتماعی من صحنه‌های علاءالدین رو تماشا می‌کردم، حلاوت می‌بردم و از بعض صحنه‌های او چه بگویم ما عبرت می‌گرفتیم و درسی عبرت برای ما هم میشد. چند صحنه‌های عجیب دارد. مثلا کوسی رو از اولش نباشه، بسیار وی یک لحظه خوب بود که ما در فکر ما همیشه هست. صحنه دیگر هنگامی در سر مرافعه سودی. من یک اویله بسیار آب بود، اویله که بسیار خوب بود، هم دیگر محبت بود. مو مسئله من عریضه دواگی جدا شوی را من نوشتم. مقصد در آن بود که همان عشق محبت اساس اویله چی است؟ محبت از عشق است. همون عشق محبت ما گم شد. اول قل نغز میدید اسمات خخ شروع شدی، اینقدر زیبا شدی، کرتا زیبی داره. تو چخیل نغزی اوقاتات خوش شروعه، حالا ای گپو تماما نیست، تماما گپو نیسته. یک گپ تماما نیست، یک دوشه خیلی فراموش کرده. میامد عشق آمد و خیمه زد به سرای دلم، وای دلم خاک خنک دلم. هیچ دیگه نغزم نمیبینم، عشق من گم شده. یکم بار نمیگه که من نغز میبینم. انا برام فکر کردم مگز علامم کرد. قلم کرد گفتم نه زندگی نمیکنم. من گفتم جدا میشم. آخه عشقی نباشه، محبت کی نباشه چیکار میکنم اینجا؟ اما صحنه بسیار صحنه خاطرمان بود. یعنی باید جدا شوند که میگه که نه چخیل اونا یک عجایب گپ میزنن هر دیشون در همه حالت خودشون، لیکن بسیار نقشه رو به حد مثلا من تصور کردن نمیتونم که نفر دیگری باید پیدا شود و این گونه نقش بازی کرده تواند. یک تکلیف حاضر ما میریم خانه، سال آینده میایم، یک سال پس میایم، دیدیم باز دیگه به این قدر پول هم نیست، باوری هم ندارم. خیلی به هر حال یک زور میزنم فرزندام سال آینده که 4 تا شدن، انا بعد میایم در همین جو تقسیمات عادلانه برابر تقسیم شد میکنیم. دیدی چه من میگم دیدی چه همین تکلیف ده من خلاصه ده اومد. یگانه حجم نگاری که در آسیای مرکزی به مثل این در روسیه یک طبیب پیشرفت در ازبکستان هم دیگر من ندیدم که در چند صحنه بازی میکرد. همه صحنه‌اش خوب بود، از اون جمله همونی که برای دخترش خواستگاری میومد و میگفت که خانه داری؟ نه کاری خانه داری؟ نه ندارم. از بزرگان نظر کردن صاحب خانه میشی. ماشین چی؟ ماشین داری؟ نه ندارم. از بزرگان یک نظر کردن، یک دستگیری کردن صاحب ماشین هم میشه. اقلا دیپلم معلومات داری؟ یگان هنر داری؟ نه ندارم. خیلی از بزرگان نظر کردن دستگیری کردن صاحب معلومات هم میشیم، هنر هم میشیم، دیپلم هم میشیم. هر قدری که از صحنه چاوش مقصد تماشا میکردیم سرشوی نداشتیم، مقصد تماشابا بودن، تماشا میکردیم. دخترشی که در دهات چه کمپیزن‌های ما مادران ما همین چیزا رو روی میکنن، آماده میکنن. همین به من خیلی معقول بود. بیایی زمنتک من صدقه شد زبانی شیرینی تو را دستکاته بودی. بیامون این خدویم دستای مرا کجا شد بسته میکنه. بیایی نمه دستکات که به مزه، اوقاتکات هم به مزه، اوقاتکات که به مزه، انا گپکات هم به مزه. انا که دیلک ترشی جانی. بیامون ایزام دادی بخدایی. نه دیلم تر نشد. یا عادت دیگه هم داشتی؟ در صحنه‌های شوخی‌هاشون بسیار همکاری با همراهشون داشتیم، در کنارشون بودیم. هنگامی یکی ثبت میشد در یکم صحنه‌ای که ثبت میشد در داخل تئاتر، ما حتما که در کنارشون بودیم. و یک صحنه بود با نام مزاری، در اون صحنه نقش آفرینی کردیم. من یکی از نقش‌های یعنی که معاونی
رئیس جماعت رو بازی میکردم، نقش آفرینی میکردم و یک چند ابراز دیگر داشتن در اونجا نقش آفرینی کردیم. در یک نمایشنامه ای که با همین 6 تن پسر میشه و یک بچه میشه در اون شوخیاشون بازی کردیم. خاطرمانتر برای من آخرین اون صحنه‌اش بود، آخرین اون صحنه‌ای که در تئاتر این شوخی را گرفتن. این هزل‌های هندی بود. जबी तुझे मालूम नहीं तू अभी तक है हंसी और मैं जवान तुझ पे कुर्बान मेरी जान ऐ मेरी ज़ोहरा जबी तुझे मालूम नहीं तू अभी तक है हंसी और मैं जवान तुझ पे कुर्बान मेरी जान. از ساعت 5 آغاز کردیم. فقط همون صحنه‌هایی که خودش نشستش، یعنی که 5 نفر نشستن، تمام لباس‌های هندی دارن. در همون صحنه‌های تنها مردها رو، یعنی که نوازنده و اجرا کننده سرود، یعنی که هنرمند رو تا ساعت 10 شب ثبت کردیم با همراه فیروز جان، بچه‌ها، پسرشون عطاخان. ये शौखियाँ ये बागपन जो तुझ में है कहीं नहीं ये शौखियाँ ये बागपन जो तुझ में है कहीं नहीं. هر یک анамун эпизода ҳар якташа бояд мо алоҳида бояд сабт кунем. Якум дубла гирифтем, занг омадан мегирифт аз ҳар ҷо. хай корҳошон бисёр буд. ба хоҳиш кардам ки устод гуфтам биём телефонҳоамонро хомӯш мекунем, мо сабт мекунем. то 10 шаб ба сабт кардем. бисёр саҳнаи хуб баромад. اون نقش‌هایی که یعنی که زن‌ها است، اونا 2 روز پس بعد ثبت کردیم و در اونجا من گفتن که رفته یک تا کورتا پوشید. من گفتم چی خیر؟ یک کورتای هندیسکی پوشید، یک کورتای زنانه هندیسکی پوشید. من گفتم اکا چی خیل میشه؟ هیچی نه. من گفتم مایلش. من فکر کردم که یک طرفی من میتوبم. کورتای پوشیدم و یک تا پاری کموندم. من خیلی گریم نکردم. الکای دیگری پارتنری که در برشون بودن و یا الکای گریم کرده بودن. من گفتم که خیلی من یک طرفم میتوبم. من فقط کروپ نشونه میگیرن تمام. نه گفتن شما هم گریم کنید، شما هم میتوید. ऐ मेरी ज़ोहरा जबी तुझे मालूम नहीं तू अभी तक है हंसी और मैं जवान तुझ पे कुर्बान मेरी जान. вақте ӯро тамошо мекунӣ дар назар хеле оддӣ аст. он шӯхиҳое ки сабт мекунад, пешкаш мардум мегардонад, дар назар ҳар як одами тамошобӣ намефаҳмад ки унҷа чӣ мушкилиҳо дорад паси парда. ҳар як нақш ва як бору ё ду бор намешавад. вақте ман якум бор ҳамин соли 2016 мо суруди индийский дар бораи наврӯзӣ буд, сабт кардем дар манзараи ноҳияи Данғара. хеле ростӣ хурсанд шудам که من از اون همین کار برآمدم. ببینید از اولین قدم‌هایشان توجه مردم یک باره برایشان جلب شد و خب هنر علاءالدین از دیگرها خیلی فرق میکرد. ببینید که یک انسان در یک خب حالت، یک هنرمند در یک لحظه معین به چند گونه به تصویر آمدنش و از زبان اونها صحبت کردنش و اندیشه های اونها را بیان کردنش و اونها را به ظرافت گفتن، این کار هر کس نیست. بنابر همین این واقعا استعداد نادر بود علاءالدین و خوشبختانه با این استعداد نادرش نهایت زحمت طلب، زحمت پسند، مهنت دوست بود. به نظر ما چنین میرسد که گویا مثلا ظرافت گفتن یا اینکه مثلا در حجم دستاورد نائل شدن به دستاورد نائل شدن آسان باشد، اما هرگز اونطور نیست. همچنانی که گفتم از
هنرهایی که به ایجاد وابسته است این هنری بسیار هم نادر است. بهت انسانی خاکسار بودن. کسی که پیشش می اومد، کسی که با او کار کردن میخواست رد نمیکردن. هم خیلی جواب میدادن که همون آدم از نزدی استاد خرسند میرفتن. شخصا من در همین جوده نواربرداری، در جوده همین تنظیمگری و همین ثبت صحنه‌های و فیلم و کلیپ ها در خود دو استاد داشتم. یکی از اساسی ترش اکا علودین بود که همین نوزیکی های همین کسب و من آموخت. هر یک صحنه‌ای که میگرفتیم من از هر یک کادر نو یا یک اسلوب نو با خود می آموختم. یک روز من خواهش کرد که اکای شادی برای ما یگان صحنه شما آماده کنید که یک برنامه مخصوص در با یعنی اون چیزایی که از شما میگیرم همون یک برنامه مخصوص با نام شما تیار کنم. من اون چیزایی تیار کردم، حتی بالای اون نوشتم با یک وای که برای علوالدین عبدالله در بالای میز ماندم. در خانه گفتم یکی رفت من نباشم اگر علوالدین اومد یا که سراخ کرد یا یگان کس از نام علوالدین اومد همین کاغذهای به دستی همون کس میتید. دیگه یک ماه، 2 ماه، 3 ماه، 4 ماه گذشت دیگه اون آدم این چیزهای سراغ نکرد. نمیدونم از سیرکاری بود، از بی‌پروایی نبود، از او که وقت نداشت علوالدین. وای سراسیمه بود ها. وای هر کار که میکرد و باز میخواست یک چیزی دیگر کند. ممکن وای باز از اونی که اجرا میکرد و زیادتر میخواست اجرا کردن. و من گمان میکنم که وای همه وقت خیال میکرد که از کار خودش قانع نیست. و اگر به فکرم همین خیلی است که هنرمند اگر قانع شود وای هنرمند اصیل هم نیست. و برای همین علوالدین همیشه در جستجوی بود، در تکاپوی بود. در حقیقت وای در تمام ابرازهایی که می آفرید، چی در سپیکتاکل ها، چی در کینو، در اون نوارهایی که خودش در یک لحظه 3-4 ابراز رو می آفرید. و تصور کنید این چقدر زحمت انمون هنرمند رو در اونجا دیدن ممکن است. هر یک صحنه‌ای که ما ثبت میکردیم من از اونجا برای خود چیزی می آموختم از استاد. فکر کنید که وقتی در یک صحنه 5 یا 6 هنرمند است، هر یک هنرمندا را همون تکستوشا باید از خود کنی. در همون سیناری که هست همون باید از خود کنی و در کدام لحظه کدام کلمه را گفته جواب گردانی. شو وقتی میپرسند تو چه خیلی سازی تو باید جوابی را گویی کن. همونا رو هم خیلی میگفتن که در هر یک اپیزودی که بود هر یک هنرمندی را که نقش آفرینی میکردن ما بسیار دوبل نمیگرفتیم. بعضا وقت یک دوبل کار ما بود میشد. من حیران میشدم که این چه خیلی از این کارا او داشت میبراید. من میدونم تو گفتنی هستی که من لیبازیبم و صاحب جمال و تو تنها مرا دوست میداری. همین طبعا عزیزم البته تو تمام دنیا رو گشته ای، بسیار زنهای زیبا رو هم دیده ای، اما من میدونم که تو گفتنی هستی که من تماما دیگرم. خدایا چقدر من تو رو دوست میدارم. هرگاهی که تو به من چنین سخنانی شاعرانه میگی. رولای خانم را بازی میکنه، خچه هم دختر میکنه، هم کمپیر میکنه، هم کلین میکنه، همون صحنه‌چوش من به مخور. طریق قششی جانمید بخیراجی 7 مملکت میارزه. مردم چه قدش میدارم کی اوچه جمعون این گپورا دومو عنیق مشوقه یفته شب نبود. در فکری بد نکن، شوهر مشوقه یفته لبومیچه یفته گمونی بد آدم نمیکنه. نخواهم که گمونی بد کنی در باره همی دامادم بانکو تای سر شما نه
شاید شوت ماشین زده باشه که دست پاش شکسته بود در وزنی خونه. این خیلی فکر کوخی. اگر گوییم که صدها بار هر یک برنامه‌ش هر یک ویش ما همیشه هرچند که بارها تماشا میکردیم لیکن هرگز دلبزن نبود. همیشه با یک شوق، با یک خنده، با یک تبسم و روحشان شاد باشد. بسیار یک هنرمندی ناتکرار بودند و گمان میکنم که دیگر مثل او نمی آید و بسیار هم یعنی در دل و دیده مردم نشسته بود. همون یک صحنه‌چه بسیار خنده آور داشتند همون رئیس. شما رو دیدم برابر شناختم. شما یک خر سیاه داشتید، یک وقت ما رو از نقطهش کنده ما بچه‌ها یاش سواری میکردیم. بعد یک موتورسیکل رولکم خریدیم. راست خرنی داشتم موتورسیکل رولکا نه که نوم فراموش نکرده. حاضر نامتون میدم. نامتون شهید. این شهید نه. لحده. نه من شهید نام دارم نه لحده. هیچ گپ نزند. اکی قبردین. ای فراموش کرده ای. فراموش کرده بود. قبردین نباشد همه چطور اطراف هم گریستان و قبرستان در نامتون بود. یافتی مزاری نام دارم. مزاری خاوری خطقت خاوری اوچات بر بکنم گفتگی دیوان برات. میبخشی خاله جان که به همین چختی دمون دسترخانه بم نبدی؟ لا دسترخانه خواب کلینی جون. اینه دسترخون، اینه نونو کلینی جون نمیشه که به همین چختیم برم قوری طوری کلین لقتی و چای ترزویدگی بربرک بکنم به همین چختیم به همین چختی همش یگان توی خیلی علیده جدی کده نمیشد و بهترین اکتر بودن صحنتکاری که نیست خلق آدم کم. اول عبدالله رجبوف بعد علویدین. من این انسانه گپ زدن نمیتونم. ایران که قیمت دستیم و در چند رول خودش اجرا میکرد. من خودی نمیگه که زبان در میمونه بابا. اومد همه صحنه‌اش یک منطق یک مضمون خوب داشتن ولی اینش بسیار تبر. یعنی که زنها صبر کردن همون در زندگی دشواری و طاقت کردن عموما خاموش ایستادن رو تلقین میکردن. ای توبه کردم بیزار شدم میرم بینیم خواست دارم مجمع هر روز قریب میزنم اینه کبول کده ای جمعه سیو کده ای بخدا میزنی سوز نمیزنی یا طرفش میکده و طرفش دستکاش بشکنه که شویت دستکاش بشکنه. گوش که دختر جان من برای پیشگیری همین زدنهای شویته یک مصلحتت میدم. این مصلحت ایمامو هم شندگیم. یک انخترش یک داروی زور حالی بستد شنوندگی خیلی نه انا اینا پودینکور هم میگیری همین 7 برگکش هم میگیری در تای زبانت میپردم. همین شد که آمد به قربت نزدیک شید دختر جان همین خویدن میگیری. خویدن این شال سر همون میشه و زدن نکاش. من هر باری که به قرب سینه دومدن میخیرم 7 دانه خیلی ده بس ایتم بگی پودیناره مالش 7 دانه گتنه یک دو سی چو مالش آخ دفعه و خیرون یا این طرف هم کنه اون طرف جانم سیر شدم اینا. نقش‌های مادرانه رو اجرا می‌کردم با من بسیار پسند آمدند باز و یکی از آنها بودند صحنه‌چه زن گنرال اجرا کرده و بسیاری از صحنه‌چه‌های دیگرش رو تماشا کردم. آن کس صحنه‌چه‌های به همتا داشتند و در حیات بسیار نقش خود را در همین صحنه ارزنده گذاشتند و من بسیار آن کس را احترام میکنم و دوست می‌داشتم و تا آخر می‌خواهم که در تاجیکستان نام آن کس زنده ماند. این طور در طول عمری خیلی کوتاهشون و دلی مردمان جایی افته بودند که ما امروز خیلی احساس میکنیم نبودنشون. خب من بسیار میشنوم که در گفتگوی هر روزشون مردم از جوره کی بودن یاد میکنن، از اون صحنه‌چه‌ای که درباره پیرم هست یاد میکنن و خیلی زیاد. اصلا من فکر میکنم که یاد این ابرمردی صنعت تاجیک
ва хандаву шӯхиву заковати тоҷик ҳеҷ вақт аз дили одамҳо дур намешавад. ҳаме кадом ки нашид ба я бало кадом худам дар туғури кадом мега. бисёр мавориди баланд дошти, роли ҳар каса бисёр олидараҷаи хеле иҷро мекард. мо дӯст будем, рафиқ будем, бисёр дар чорбино иштирок мекардем ҳатто. ва саҳначои Аловдин Абдуллоев ҳамун хел буданд ки барои чӣ писанд буданд ки метавонист ки ба тамоми лаҳҷаҳои минтақаҳои Тоҷикистон метавонист ки ҳамуна муаррифӣ кунад. Занавеска глаз сняли. Ҳозир дунё один глаз смотрю. Як чашм хотя мы видели. Это катаракта. Мне тоже такой диагноз поставили. Я тоже операцию сделаю. Ой, по-моему, врач пришел. Ладно, до встречи. Интересно было с вами общаться. Пока. Будь здоров, будь здоров. Азизи дилам Зулейха. Ёри хуш дилам Зулейха. Азизи дилам Зулейха. Занавеска глаз сняли. ҳама санъатчиҳои дар бораи дар помери гирифтагӣ мисол ҷури ман ё ҷури хир беҳтарин буд. Меган нагӯ ки бузро ба больница мебарам. سلام علیکم. سلام علیکم. وعلیکم. تینجی امانیوز جورم هوا لما خوب. سوز تینجی سوز یکم خدمت بدم اکی. خدمت رو تو لکه خدمت کردی. نفهمیدم. معلوم که یعنی که بوز وضعیت رو چطاق کرده. ای برود فقط نگوی که بوز رو به بالنیت بردنی بودی. همه صحنه‌هایی که او بازی کرده است یک مضمون و یک پیشنهاد خاصی رو واقعا بر منفعت جامعه و تماشاگرش دارد. دروی لیفت که خطی همسر شای اتکالون ابتی سنبقه اتکالون ابتی اینم اتکال ما سنبقه شر نمیدارید می؟ در نزدیک زنانتون باز ما رو میخپید. یا توبه نصیحت کنید این کسبه. وای توبه میبخشید شما یک کشونه بلوتر من رفتم به خدای باور میکنی زنم من یکم کار نکردم. چی با من یکم دست من باور میدانم. دنبه رو من قپیدم شوی سنبقه خدود و برای چی؟ برای معامله و گپای خسرود. аловдин ҳунарманде буд ки як истеъдоди худодод дошт. беҳад ҳунари воло дошт ва фидоии саҳна буд. бисёр намоишномаҳое буд ки мо ҳамроҳ дар ин намоишномаҳо нақшҳои марказиро иҷро мекардем. чӣ хеле ки дар санъати театрӣ мегӯянд мо партнёр будем бо ҳамдигар бо анами ҳунари волои худ истеъдоди баланди худ ҳар як нақшеро ки мегирифт бо тамоми нозукиҳояш ба тамошобин пешкаш мекард. Бия ҷонам пак. چی میگویی جونم لک؟ خوابم پریدست ای پک. نوازش میخواهد لک. چی میخوای نغزی من؟ بادام دو مغزی من. دخترت در خوابی ناز. بگو با من کمی راز. در این شام عرفه رمضان میشه خفه. خوشیتون نمایم حیفی عهدی دیروزا چیشی نیتی روزا روزا رو خورد вақте ки мо намоишномаҳоро тамрин мекардем
аловдин дар зиндагӣ бисёр шӯх буд, дар саҳнам, дар зиндагиам ва бисёр самимӣ тамрин мекардем, машқҳо мекардем, луқмаҳое мепартофт дар ҳамин рафти намоишномаву дар рафти тамрин бисёр моро механдонд. табассуми Аловиддин Абдуллоев ин ҳамто табассум набуд. вақте ки вай табассум мекард, вай ҳатман бо ҳамун табассумаш аввал ки дили тамоми анамун мухлисони худро гарм мекард ва худаш дар ҳамун табассумаш боз гуфтаҳои хеле зиёд дошт. саҳнаҳои Аловиддин Абдуллоевро дар назар доред. дуруст, ки зур, то диданаму дар ҷон, поездро интизорам, имтиҳон, мусоҳиба, васият, тақсимоти одилона ва ба ҳамин монанд садҳо саҳнаҳои телевизионияш дар хотири роғибонаш нақш бастааст. мақсадтона фаҳмидам. ҳамин даҳантона кисодирин дара фаҳмидам. бугу ҳамасира бугу ихтиёр дар дасти худат. қадусиш медорам ки агар бобои шакар масалан қадар муштоқи дидори меҳрубонию навозишҳои анами зебосанам агар бошад хидмат дар назар дорам, ҳамин якта най дошт. ҳамун найша мегирифту ҳамин хонаи ҷои хоби худаш ная навохтан мегирифт. най мегим ту тикш бегим ҳамура менавохт, баъд ман ҳамин рақсида баъд пеш меомадаму суханои шириниш мегуфтам. анами рост мега ҳамин ная мегирифтум ки тутука менавохтам, рақсида пеш меомад, хона медромад. омадан дар телевизиони Сафина ҳам саҳнаи журналиста сабт кардану пешкаши мардум гардонданд. ҳар он вақте ки сабт мекарданд, то дар оинаи нигун ба воситаи шабакаҳо, махсусан ба воситаи телевизиони Сафина агар пахш намешуд, на баҳои маро медод, на баҳои худашро, на баҳои пардозгар дигару дигар. вақте ки ҳамин саҳнаи журналист ба воситаи телевизиони Сафина пахш шуд, маро даъват карданду гуфтанд, дидӣ ки амихе мо тонистем ки 4 нафара кунем, мо метавонем ки ҳамихе кунем. аз ин пас мисол саҳнаи занакам, мардакам ҳамаша дар як кадр ҷо кунем. гуфтем мешавад. ман гумон мекунам ки аксари саҳнаҳои шӯхиҳои Аловиддин эҷоди худи ӯ аст. ҳарчанд ки бисёр марди хоксор аст ва номи муаллифонро менависад, номи касоне ки корманде ки ёрдам дод, хо аз ҷиҳати режиссёрӣ, таҳиягарӣ, хоб ороиш, ҳеҷ касро хафа намекард, дилаш кушод буд. вале ҳамаш аз нуқтаи назари худи ӯ мерафт. ҳам маводи гӯем ки навишта шуда, ҳам ороиш, ҳам ва худи гӯишу рафтору кордоре ки вай медонист чӣ кор кунад. ва чунин шахсиятро одатан инсон телевизион ё инсон студия меноманд дар чизои хориҷӣ. человек оркестр мегӯянд, человек студия, человек кино. анами хеле як шахсияте буд ки ҳама ин касбҳоро дар худаш гирд меовард ва саҳнаҳо месохт. яъне ман аз ин баъд ба хулосае омадам ки яъне санъати театр, санъати бозигарӣ, санъати яъне аз як нақш ба нақши дигар гузаштану мардума дар ҳайрат монондани Аловиддин боис гашт ки азизи мардум шуд. яъне мардум ин қадар ба меҳру муҳаббат ба ӯ менигаристанд ва интизор буданд ки кай бо барномаҳои Аловиддин нав ба нав рӯи саҳна меоянд, дар экрани телевизор пайдо мешаванд. ва худам аз ҳамон ҷумлаи онҳое ҳастам, мухлисоне будам ки ҳамеша ҳамон рӯза интизор будам. Аловиддин Абдуллоев ки дар талант иштирок мекардан. Вначале хотелось бы сказать, что вначале прозвучал народная такой мелодия «Фалак», который недавно, буквально на днях, включен на мировую нематериальную ценность искусства со стороны ЮНЕСКО. И я очень поздравляю, что ты начал с этого, Мехроб и ты, Наваджуван. Это очень хорошая такая весть для всего мирового искусства, культуры. Аловиддин Абдуллоев ба ҳайси сардори раёсати фарҳанги мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Хатлон низ кор кардааст. аълочи фарҳанг, ҳунарпешаи шоистаи Тоҷикистон, ҳунарпешаи халқии Тоҷикистон, дорандаи ифтихорномаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон,
دارنده مدال 20 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان است و همیشه در دل و دیده مردم تاجیک شایسته و معتبر باقی خواهد ماند. رحمت بجم رحمت این همی داری خونه ما برای هر یک تایش ما کشودگی هم وقت میتونیم بید ما اول همه شما را آوازتون نشیدیم با قول مردم که میگن خونه نخرم صاحب بخرم شما را فهمیده ما اینجا خونه گرفتیم خوش آمدین اکو رحمت بجم رحمت چنین شخصیت ها در سالها یک بار یا دو بار پیدا می شوند و چون ستاره می درخشند و از خود قدرت و توانایی خورشید و ماه را میمونند و میروند. یادشون بخیر بود. همه با خاطره های نیک از او یاد میکنند و نیک یاد خواهند کرد. هدف هایی که در ابرازهای آفریده علاودین، نقش های ماندگار علاودین بود، همیشه در پیش نظر ما، در زندگی ما، در دل و دیده ما، در یاد ما واقع خواهد ماند. یک مسئله که این روز بسیار برای همه ما مهمه، این مسئله انتظامی مهنه. در برابر خدمت‌های شایسته، تشویش‌های بی‌آخر باز فرصت پیدا می‌کرد که با همه تلویزیون‌ها همکاری داشته باشد و آفریده‌هایش را به بیننده‌اش طریق آینه نیلگون پخش سازد. برنامه لذیذ با علایالدین نیز طریق تلویزیون سفینه پخش می‌گشت و مخلصان خود را داشت. با شما باشد بینندگان عزیز، خانه یا آباد آرزو می‌کنیم. روزگاری نیک، همیشه دسترخوانتان پر باشد در فضای بسیار صلح و وحدت کشوری عزیزی ما. باشید خوش باشید بینندگان عزیز، خوش باشید.